জারি করে দাও আমাদের রাসূল মুতমাইন্না করে দাও আমাদের সকলকে আল্লাহ কবুল মঞ্জুর করে দাও ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا الله الدنيا أهلك بشحنك الدنيا أهلك بإنجاك يا الله الله رب يحمل الموت الله تصلح عن بيتك ولدنا الله الله قوم من حتى الموت يا ولد بيتك ولدنا الله يا الله شكرك يا قول الرسول بالله أو شكرك يا المشاهد بالله يا الله الشفاء زيادة والنصيب يا الله الله قال المالك يا قول بالله الله قال في مشكلة بالله الله على المام يا الله بالله يا الله محبة ما يا الله فايدة بالله سلوى المحبة ورسول فايدة بالله يا الله يا الله أنا أشهد بكل موجود يا الله ولد أفتر أول نام يا الله ورحمة أفتر أول نام يا الله أنا أشهد بكل موجود يا الله يا سيدنا سيدنا والشفاء يا الله الله سيدنا والشفاء الله المسلم المسلم يا الله يا الله
হিসাবে কবুল করে নেন আল্লাহ। আল্লাহ আমাদের সকলকে ওলি হিসাবে কবুল করে নেন আল্লাহ। ওলি বানাই বানানোর তৌফিক দান করেন আল্লাহ। আমাদের সকলকে মুস্তাজাব দাওয়াত বানাই দেন আল্লাহ। ইয়া আল্লাহ কবুল করেন। আল্লাহ আমাদের সবার Allah Allah
Allah
Allah